اسلام عليڪم. وعليڪم السلام. ويو ويو بابا ويو ويو ادا ويو. ويو بابا ويو. ويو ويو. بابا کل پڙ. حڪم کڻي وڃي بابا. اڏيو حال احوال ڀائو ولي دادا جو چيو چاڪ چڱو ڀلو هيو ڪلهه به ٽي ڏينهن مون سان گڏ هيو هي اوچتو ئي ڇا ٿي ويو ڀائو وغيره. بس ڀائو ولي داد جي خبر ئي نه پئي اسان کي. ويٺو هو ڪچهري ڪري پيو چي زمين جو حصو ڏيو اسان کي. جي. پوء مون چيو ته ادا زندگي تي ڀروسو ڪونهي مان ڀائرن کي به زمين ورهائي ڏيان. جي ادا. بس ڳالهيون ڪندي ڪندي پوء دل جو مريض هو. اڇا. هي اڳ ۾ ٻه ٽي ٿيا هئس ڪني پيرو چڪر. نه اڳي ڪونه ٿيا. اڇا. هن کي پيرو چڪر ٿيو آهي. دوا دارو يا ڪو هيو ڊاڪٽرن کي ڏيکاريو ته ڊاڪٽر چيو هن کي اهڙو خطرناڪ اٽيڪ اچي ويو آهي. اڇا. جنهن ۾ بچي نه سگهي. انا لله. يار ڏاڍو افسوس آ ڀائوء جو. اسان جو دوست هوندو هو. آياسين آهي الله جي ڳالهه. بلڪل. پوء پوسٽ مارٽم ٿيو ان ۾ ڇا ڏٺو ڪيو ڇا ٿيو ڪا خبر چار وڌيڪ. بس انهن اهو اٽيڪ جي ڳالهه ڪئي ته هن کي خطرناڪ اٽيڪ اچي ويو. اڇا واتون رت به اسان ڏٺو هوسين ان کي ته آئي. بس اهو اٽيڪ ٿي ويو نه ته جهٽڪو اچي ويو. اٽيڪ ۾ جيڪو آهي ايندو آهي ٻاهر مٿان. بس يار الله جي ڳالهه آ ڪچا پٽي پڪا پٽي اسان ڇا ٿا ڪري سگهون اسان جو ڀاء هيو بچپن جو دوست هيو ننڍي لاء ڪو سنگتي ڀائوء سان انسان ڇا ٿو ڪري سگهي ٿا انسان مجبور آ الله تعالي آباد ڪندو رب سائين هي وڏو ڀاء هو ادي ولي داد جو هو به اسان جو ڀاء آ هو به اسان جو ڀاء هيو. الله جي جان ڪندو ڪريم. مان ڪهڙو ظلم ڪيو جو ڀاء ولي داد کي زهر ڏئي ماري ڇڏيو. اڄ هن ولي داد جي هجڻ سان ڪيڏي خوشي هئي. اڄ ولي داد ويو هليو. اڄ ويران ڪري ويو سڄو ويران. هاڻي مون کي ڀائو نزاڪت ٿورو چڱي طرح ٻڌاء حال احوال ڏي ته هيل فصل سٺو ٿيو آهي يا نه ٿيو آهي؟ يار هي فصل ڏک ته ڀلي ٿو ڏي. ها هي ڏس سنگ به ماشاءالله هٿ جيڏو اٿس. ڀائو فاطمه تون ڏس هيل. ڀلي سي آ ڀائو پوک. ها پر کان به اڃا هيل ڀلي سي آ ماشاءالله. يار ڪا دل جاء ته ڏيو وٺو قرض کڻي مان ٻنيء کي پاليو آ. باقاعده باقاعده ڀلي ڀلي سي آ. يار الله برڪت وجهندس. ها الله الله. ها جوڻ وارو رب آ. باقي پر کان به ڀلي شل آهي باهه. ها ها ڀلي باقاعده. توکي ڇا ٿو سمجهه ۾ اچي ڀائو نزاڪت. هيل توکي توکي ڪار وٺندي انشاء الله تعالي. ها ها ڪار ته هيل گهمنداسين تنهنجي تي. صحيح صحيح. گڏجي سڄي گهمنداسين. گڏجي گهمنداسين. واه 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 واه. اچو ته اڃا اڳتي مان توهان کي گهمايان ٿو نه گڏجي اچو اچو. دا دا ادا ولي داد جي وڃڻ کان پوء مون کي هن ڇوڙي ڇڏيو يار. گڏ هوندو هو ڪچهري هوندي هئي. اڄ ادا ولي داد ويو صفا اڪيلو ڪري ويو يار مون کي. ادا پوء تون جو اهو لاهي ويندين ته پوء ڪيئن ٿيندو ادا؟ يار ڇا ڪيان؟ دل نه لاهي ادا. الله کي ياد ڪر ڀاء. الله کي ياد ته ڪيان ٿو پر ڀاء ولي داد جي به ياد ٿي اچي. مون وڏو ڀاء هڪڙو بچو آ. سلجهائي ڪرو. ادا پاڻي بس دعا ڪري دادي تي. يار. جيڪو اسان رزالي جي تي هلياسين نه، اهو منهنجو پيارو دوست هو يار وليداد ابڙو، ٻڌئي، اهو ائين اوچتي کلندي ڳالهائيندي هليو ويو، سمجهي، اهو ائين ئي بس ماڻهو هليو ٿو وڃي دا، خبر ڪنهن جي ڪونه ٿي پئي. ڪانه ٿي پئي. ها ڀاء، الله جي ڳالهه آ ڀاء، بلڪل صحيح ڳالهه آ. هاڻي انهي ڀائوء جي ياد ۾ اسان کي ڪو گانو ٻڌاء يادگيري ۾. جي، حاضر حاضر، ٻڌائي. او پڙهو صلات گهرو دعائون، مولا ڏيندس جنت ۾ جايون، وفا ولي داد جي ياد ملهايون، اچو ابڙي جي ياد ملهايون. او پڙهو صلوات گهرو دعائون، مولا ڏيندس جنت ۾ جايون، اچو ولي داد جي ياد ملهايون، اچو ابڙي جي ياد ملهايون. او حسن حسين ٻچڙا عليء جا، حسن حسين ٻچڙا عليء جا، ويٺا هون بس سيني لايون، مولا ڏيندس جنت ۾ جايون، وفا ولي داد جي ياد ملهايون، اچو ابڙي جي ياد ملهايون.